کوئٹہ ءَ پیر محمد روڈ ءِ سرا ناشناسیں موٹر سائیکل سواراں تیر گواری کتگ، چرشی ءِ آسرا 55 سالیں مردمے بیران بیتگ۔ ملزم تچگا سوبمند بیتگاں۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ، چوشکہ گوشگ بوگ ءَ کہ بیران بوتگیں مردم نجی کمپنی ءِ چوکیدار بوتگ، ہما کہ نماز وانگ ءَ پد لوگ ءَ روگ ءَ بوتگ، ہمے نیام ءَ آئی ءَ تیر گواری کنان ءَ کشگ بوتگ۔ کوئٹہ ءَ پیر محمد روڈ ءِ سرا ناشناسیں موٹر سائیکل سواراں تیر گواری کتگ، چرشی ءِ آسرا 55 سالیں مردمے بیران بیتگ۔ ملزم تچگا سوبمند بیتگاں۔ لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ، چوشکہ گوشگ بوگ ءَ کہ بیران بوتگیں مردم نجی کمپنی ءِ چوکیدار بوتگ، ہما کہ نماز وانگ ءَ پد لوگ ءَ روگ ءَ بوتگ، ہمے نیام ءَ آئی ءَ تیر گواری کنان ءَ کشگ بوتگ۔